هيڏي يڪو ڊيلي آلو، سبزيون، واڱڻ کائي کائي ڇتا ٿيائون، يقين ڪندي ڪا ڀاڄڙي وٺ، ڪا مڇلي وٺون کائون. منهن به نئين مڇي جو ٿي، گوشت جو ٿي، ٻڏي نٿا مرون، ڪمايون اٿا، ڪڏهن ڪم تي وڃون ٿا، ڪڏهن نٿا وڃون. ابا کي ڏس روز دڙڪا ٿا کائون. هاڻي ڇڏ بس، ڌڙي ٻٽالن جي وٺون ٿا. ٻٽالون ڇڏ ٿا چوان ٿو. نه آهن پئسا، 750 ڪل پيا آهن. ادا پيٽ ۾ سور پئي ٿو، آلو کائي کائي پٽاٽا رڳو ڪرايو ٿا. ڇو؟ پالڪ وٺي ڏيان ٿو نه. پالڪ ڳوٺ ۾ ساڳ نه آهي؟ نه آهي، اڃا دير آهي، انگور هاڻي ڪڍيا اٿئي. هل هل ڏسون ته گوشتڙو وٺ. هوڏي هوڏي ڏس ماڇان لاء تڪ ڪيئن خلق هو ان وڪڻي ٿي، گهوڙا لڳا پيا آهن. اهو ته مان ابا کي چوان پيو، آئي کي چيم ته ٻه ڪچري پر رهڪي ڪيون ته اسان ٻي ان وڪڻون نه. لي ڀاڳا ٻڌ ڳالهه ٻڌ. ها ٻڌائين. ٻڌائي. ڀلي ماڻهن جون راکيون هجن، پوکيون هجن، ان جا گهوڙا هجن. ها اڄڪلهه ڪيون ٿا هيڏي هوڏي ڏسي ڪري ٻورو ته آهي نه سبزي جو. ها تون وڃي سيٺين سان ڳالهاء ته مان هيڏو ٻورو ڀري وري هن ساڳي دڪان تي هلي کپايون ٿا. ائين نه ته لتر کائون. نه نه ڇو لتر؟ اهي جيڪي سودي جا پئسا آهن اهي ئي چونبا هاڻي کسيندئي. مولا خير ڪندو ٻڌو، اڄڪلهه مان ٿو ڪيان خيال تون ڪري بيچائين، ڏس ڪيئن منٽ ٿو ڪيان. هوشياري ڪجانء، ائين نه ته هنن جا به پادر کائون، گهر ابا به لتر هڻندو. اري توکان مان هوشيار آهيان، رڳو خيال ڪر پوء منهنجو ڪم آ. ها اچ هل. مان هتي سيمپل ڏيکاريندومانس، چوندومانس اسان وٽ بس 70-80 مڻ پيو آ، پوء ڇا ريٽ ڏيندين؟ مان هيڏو سيٺ سان ڳالهايان، هيڏو تون ڪم لاهيس. هتي رک نه ٻڌو. خيال ڪجانء، هو پوليس جي گاڏي به بيٺي ٿي. پوليس کان ڀؤ ٿيندو ٿي، مڙئي ٿورو خيال سان. اڄڪلهه ته مان ڪئي ائين نه ته پادر کارائي سپاهين کان. ٽي مالڪ ٿي، مزور به جام اٿني، ۽ پوليس جي گاڏي به بيٺي آهي، لتر نه کائون. الله خير ڪندو، هل ته سهي. هوشياري سان. ها هوشياري هوشياري. ڇو؟ اچ هوڏي تڪ با مان ڇا لا ڌڪي. هاڻي ٻڌ، واپاري گهوڙ آهن، سيٺ ڪو سادڙي کي پاسو ڏيون جيئن ڪم ٿي وڃي. ٻڌ، هن گهوڙي مان ٿورڙا مان داڻا کڻان، چوان ته ڀاء هي سيمپل آ، اسان وٽ 70-80 مڻ ٿيندو. مان هيڏو ڳالهايانس، تون هوڏو ٻڪري جي پٽ جو ڪم لاهه. من ڪم لاهيان؟ ها. پورو ڀريان؟ ها ڀر. خيال سان هيڏي هوڏي ڏسجانء. چل تون ڪر نه، مان ته هن ۾ هٿ ئي ڪو هوندم نڀاڳا. نه ته تنهنجي چوڻ ۾ مان پادر کان. هاڻي مڇرو به تون ڏين ٿو، ڌوڙ پوي ته وري هوشياري سان ڪم ڪر نه. ادا پادرن کان به ڀؤ ٿئي ٿو نه، چوري ڪيون ٿا. پوء ڇڏيونس بس. نه نه ڪنداسين. ڇو؟ ڪندا ته دل ٻڌ، هانء ڇو ٿو لارائين. پوء گوشت پاء وٺي ڏيندين. اڙي ڪلو مرغي کڻي ته ابا وارن کي به کارائينداسين. هاڻي تون هل ته مان اچان ٿو، تون هل. بيهه ٿورا داڻا کڻان نه، سيٺ کي ڏيکايان. ها کڻي وٺ. هي پني ۾. خيال سان. هي ٻورو توکي هجي. ها ٻورو مون وٽ. پوء ٻڌ خيال سان. کوڙ آهي. سيمپل جي لاء کوڙ آهي. ها هي مان سيٺ کي ڏيکاريندم نه. ها ڏيکاري سيٺ کي. کيسي ۾ وجهان، اتي ڪڍان نه. مان اچان تو سان گڏ. تون ڪڍ هوندين نه، تون هيئن کوڙي ڏي بيهه، مان وڃي ڳالهايان، تون هوڏو ڏارو ڏيس. مان لڪي لڪي توکي ڏسان. ها ڏس تون. ٺيڪ آهي، جيئن پسند اچيس اهو ان پسند اچي، مان هيڏو وري ٻورو ڀريان. مان 15-20 منٽ ٻڌين سان هيئن ڪندم، ريٽ ۾ ٺهيو، هيئن ڪر هيئن ڪر، تيتر تون هيڏو ٻورو ڀري وڃ نڀاڳا. هل هل هل. ها نه؟ هل هل. اچ ڪڍ. اچ اچ. سائين بس گاڏي ڀرايون، ٻيو ڇا ڪيون؟ ها سر همت ڪيو نه. ابا همت ڪيو، مزورن سڀن کي گهرائي گاڏي اچي ٿي، لوڊ ڪري وٺو. کڙڪو ڪرن، کڙڪو ڪرن نه. گهڻا ٿيا؟ 16 ڪاٽا سائين. 16؟ ها ها. هوڏي گودام ۾ گهڻا پيا آهن؟ گودام ۾ 122 ڪاٽا. هل ٺيڪ آ، گاڏي اچي جيستائين هي ڀرائي ٻيا ڪاٽا اچن ٿا. ٺيڪ آ ٺيڪ آ. کڻ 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 همت ڪرائي، همت ڪرائي. السلام عليڪم. وعليڪم السلام سائين. خوش آ با؟ خير آ. ٻيو خير آ سائين، خوش با چاچا؟ خوش ٻيو خير خير. بس هاڻي اڳتي ٽپڻ اسان کي روح نه ٿيو، هميشه توکي ان ڏيندا آهيون اسان. اچھا با ڪرسي کڻي ڏي. ها ريٽ چڱو ڏي هن چڪر. وي وي ڀوتار وي وي. نه ويهڻ کي ڇا؟ وي ته سائين وي. ها ويهان. وي نه با. ٺهندي ئي نه تون هرو ڀرو ويهان. وي ته سائين وي ته سائين. گهڻو ان ٿيندي هاڻي؟ ان الله جي مهرباني آ ڀا، کوڙ ۽ گنج آ ان. ها. هي ڏس تون شيء سيمپل، هن چڪر صاف ٿيو ٿي مان وٽ، ماشاءالله توڙ ٻوڙ نه ٿسي. سيٺ هي ٿسي ڀا. ها. هي پاپڙ آ منشي. سائين چڱي طرح ڏس، ڇو ڀلا هميشه اسان توهان کي ڏنو آ ان. ابا هاڻي هيڏي ته پاپڙ آ، فرق آ. هي ڏس اسان جو ان ڏس ماشاءالله ڪيئن چمڪي ٿو. ها اهڙو ته آهي. نه ڀاء هي پاپڙ آ، هو. پاپڙ لڳو پيو آ سڄو. هيٺ ان جام ٿي 50 60 مڻ ٿيندو ئي. نه اهڙو ته نه ٿيندو. اڙي اهڙو ئي آ بابا، هيڏي ڏس شيء ته هڪ ئي لڳي ٿي. هل گهڻا ٽريڪٽر ٿيندائي؟ لعنت پئيس پنهنجو ان نٿو سڃاڻي. چئي ٿو بابا مان وٽ 60 70 مڻ ٿيندو. 60 70 مڻ؟ ها ڇو؟ سيٺ ويٺو ٿي ريٽ ڳالهائيس. سائين ريٽ ۾ ٺهندين ٺيڪ آ، اسان ٻي جاء تي نه ويا آهيون، اڳ ۾ توهان ڏي لڙيا آهيون. جي جي چئي ڪي ان تان جو سڄو تتڙي لڳو پيو آ، پاپڙ ان آ. اهو ئي ته آهي، صاف آ ساڳو، ماشاءالله تڪ تون ڀيٽائيس هڪ جهڙو آ. ڀلا هي ڏس ان گهڻي وٺون مڻ؟ توهان جو ئي آ ٻڪري جا پٽ. گهڻو لهيس ٿو؟ 44 تي وٺو. 4400 ۾ مڻ وٺنداسين. ڪجهه چاچا تون ماڻهو ڀلو لڳين ٿو. هاڻي 200 وڌائيس. 45 ڏيندا تنهنجي سر. 45. هل ڀاء، اڇي ڏاڙهي دزالا ڏيندو. گهرائي نه ٿي ڪاٿي ته گاڏي اچي ٿو ڀاء، گاڏي مان اڄ ۾ مان تو سيمپل ڏيکاريان. هي سيمپل رک تون، مان ٽريڪٽر ڪرايو آ. ها هاڻي ڊن ٿي 45 ۾. گهرائي وٺ، جلدي گهرائي وٺ. ها گهرائي ٿا وٺون. ٺيڪ آ، ٺيڪ آ، کڻي اچو. مان اڌ ڪلاڪ به نه لڳندو، کڻي ٿا اچون. ٺيڪ ڀاء، ٺيڪ آ، اسان ٻئي کي ڄڻ روح ئي نه ٿيندو آ. واهه واهه، ها سائين کڻي ٿا اچون. ٺيڪ آ، هيڏي ڇوري ڪم کي پچيو الائي نه پچيو نڀاڳي. وہ بوتو هيڏي هيڏي آ، وہ ادا وارو ڪي لعنت وارو ڪر، جان ڇڏائي نه. کڻايائين جو ڏسي نه. هل کڻائي کڻائي، وٺ وٺ مٿي ڪر. هل هل، مان ڪڍ اچان ٿو. هل هلون نه هل، لعنت ماڻهو ڏيتا. اچان ٿو، اچان. هل هل، آيو ئي ٿي سيٺ. اهو آ دڪان چاچو گاڏي هو. اي ادا اصل هل هي وٺي ٿو. ڪانٽي تي رک، ڪانٽي تي. ها ڏسي ٿو. هي توسان آهي؟ ها مان سان آهي نه ڀاء. هي به ادا تو ته چيو ته 50 60 مڻ کڻي آيو، اڌ مڻ آ ٽوٽل. سائين اهو ٽريڪٽر موڪليو آ، ڀرجي ٿو. هي هن جي ڪڍي ڪندو آ، مڙئي ٻال آ. سائين ڀائي وٺو هن کي ڏي ته هن کان ڀرائيندم ٽريڪٽر، ڏيس حساب ڪري. ٽريڪٽر واري فون ڪيو چي ڊيزل نه آهي، تڏهن ڪري نه آيو. في الحال مان اهو کڻي آيو. هلون ٿا، هر شيء موڪلي آ، تون پنهنجي خرچي وٺي ته هلي ان ڀرائي. اهو توري وٺي نه ڏسان. توري هن کي ڏي نڀاڳي کي ته اتي ڪم وارو ڪوئي نه آهي. هي بات ٿئي ٿو 28 ڪلا. جيڪو ٿئي ڀا، تون بيماني ڪندي ڇا؟ ابا پئسا گهڻا ٿيا؟ ڏيني ٿا، بيهه صبر ڪر. ڏيان ٿو، هيڏي آ مر نه. ها ڏيس ٻال کي. هي وٺ پئسا، جلدي هل. هنن جو سيٺن جو ان اتي رهيو پيو آ. باقي تي ٽريڪٽر ڀرينداسين. هل ٺيڪ آ، تڪ 10 به نه کاڌائين تنهنجا. ڇا ڀائي ماندار آهن. هلي آ. ابا هي ٻورو اسان به اهو ڀرائي ٿو ٻورو ٽريڪٽر آڻيندو ته پوءِ ٻورو ڏيندو. هل پوءِ وٺون ٿا. ٺيڪ آ، هل. ٽريڪٽر ڪاهي اچجانءِ سائين. بس نه تو ڪمارا ماڻهو گهٽ هيا. ابا 15 منٽن ۾ اچي ٿو نه. ڇو هل لعنت هل. وڏي ڳالهه آ، چئي پيو 60 70 مڻ آ، کڻي 28 ڪلا آيا. 28 ڪلا هڪ ٻوري به نه کڻي پوري. ابا هي کڻ ڇوڪرا، هيڏا هي هن کوڙي ۾ لاهي وڃ. پوءِ هن کوڙي ۾ لاهي پري پاسي رو. گاڏي جي لوڊ ڪرڻو پوندو. صحيح آ، جيڪو نصيب مان کي لڳن حوالي ٿا. جائي نه مشڪل آ نه. آڻيندا آڻيندا، مان کي ڀلا لڳن ماڻهو. لڳن حوالي ٿا مان کي. مان کي ڀلا لڳن ٿا، آڻيندا. اٿي اٿئي اهڙا گرڙا سرڙا، حقيقت ۾ وڏا وڏيرا ماڻهو ٿي. اسان جي تر ۾ اهڙا گرڙا سرڙا تون ڏس فقيرن پنن ٿا، پر ڪنهن کي 50 جريب، ڪنهن کي 100 جريب، ڪنهن کي 200 جريب. الله ڪري آنن اسان جي به. آڻيندا آڻيندا، الله ڪري آڻيندا. 45 سان ڏنو، هوڏي 48 هلي ٿي، 300 هتي بچي آ. صحيح. هي به 28 ڪلن جا ٽوٽل ڏنا مان 1600. جمريون کيڙدا ويئي چريا.